دھبوں کے باوجود بڑھے پگڑیوں کے دام، دھبوں کے باوجود بڑھے پگڑیوں کے دام، آنچل کا بھاؤ گر گیا بس ایک داغ سے، آنچل کا بھاؤ گر گیا بس ایک داغ سے۔ ڳالھ اے ہے مارکا، میں ورکریں نال ڳالھ کرݨ چاہنداں بھئی اساں ورکر بھرا جیڑھے ہیں، سارے دوست، میں تمام سیاسی جماعتاں دے ورکریں نال ڳالھ کریندا ٻیٹھاں بھئی اگر ہک پاسوں ورکر کوئی سوال کریندے نا، کہیں ٹکٹ ہولڈر دے حوالے نال، کہیں موروثی سیاست دے حوالے نال، کہیں جاگیردار دے حوالے نال، کہ پنج نسلیں توں مسلط لوگیں دے کوئی سوال کریندے تاں انہیں کوں جواب ݙیوݨ ݙتا کرو۔ تساں اڳوں آ کے دڑاچن کریندو، اٹھائی گیرے بݨ کے، تہاکوں اے حق نہیں پہنچدا۔ تساں اپݨے آپ کوں مضبوط کرو۔ تہاکوں سوائے پراڈو دے اڳوں پچھوں بھڄݨ دے ٻیا کجھ ہی نہیں لبھݨا۔ ہاں، اگر کہیں کوں کݙاہیں کہیں 5000، کوئی 10,000 ݙتا تاں او وی نہیں ݙیندے اے لوگ۔ تساں ہوں 5-10 ہزار ݙے کے اپݨا پورے وسیب، کلچر، ثقافت اور اپݨا کیریئر تباہ کر ݙیندو۔ کیا ساکوں اللہ سئیں ہیں واسطے پیدا کیتے؟ پنج نسلیں توں وی اساں انہیں دے نعرے لاوݨے، زندہ باد، زندہ باد، زندہ باد۔ ایہو کجھ کرݨے۔ اور میں ایجھے خاندان وی ݙٹھے ہن جیڑھے ہنیں دیاں دعوتیں دے اخراجات کر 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 کے پتہ نہیں کروڑاں روپے ضائع کر ڳئے ہن، لیکن الیکشن نہیں لڑے۔ انہیں دے ذہن وچ اے ہے بھئی الیکشن تے ٻہوں وݙا خرچہ تھیندے۔ اوئے بابا، 25 توں 30 لکھ اے خرچ کریندن سوائے اپݨے گاڑیاں دے پٹرول۔ باقی انہیں کوں موٹی ڳچی والے لوگ ڈھیر مل ویندن، جیڑھے انہیں دے پینافلیکس چھپویندن، جیڑھے انہیں دے انویسٹر ہوندن، اوہے انہیں دے اتے خرچ کریندن۔ تساں وی جیڑھا بندہ اپݨے گھر دے اخراجات توں علاوہ 25-30 ہزار دی آمدنی ہے، او الیکشن لڑ سڳدے۔ الیکشن، سیاست بری شے نہیں۔ تساں سیاست کوں سچ کنے شروع کرو، سیاست کوں ثواب دے طور تے شروع کرو، تے اے بری نہیں، ایکوں برا بݨایا ڳئے۔ ساݙے ذہن وچ ہک وحشت ٻلہائی ڳئی ہے، ݙر ٻلہایا ڳیا، الیکشن ٻہوں اوکھی شے ہے۔ سچی ڳالھ ہے، اگر میݙے کولوں میݙے اخراجات کنے علاوہ 25 توں 30 لکھ ہوندا، تاں میں ہر الیکشن وچ دھو کیتی کھڑا ہوندا۔ مارکا، ورکر ہیوے جیڑھے، تساں اپݨے واسطے سیٹاں کڈھو۔ سارے سیاسی جماعتاں دے ورکر جیڑھے ہیوے، اپݨے حق واسطے لڑو۔ انہیں کوں زندہ باد کر کر کے ساݙے اڳے پنج نسلاں جیڑھا قبریں وچ پہنچ ڳئے ہن۔ ہݨ وی اساں وی قبریں وچ پہنچ ویسوں۔ ایں ڳالھ کوں چھوڑ ݙیو، ہک ٻئے دے بھرا بݨو تساں، ہک ٻئے دے اچھے سوال کوں اچھا جواب ݙیو تساں۔ کہیں ویلے ایویں اپݨا ہولے بݨ کے، پھوتی بݨ کے، پزیل بݨ کے جیڑھے جواب ݙیندو، اے جواب تہاݙے نسلیں واسطے زہر قاتل ہن۔ انہیں کوں چھوڑو تساں، اپݨی سوچ نویں پیدا کرو۔ سارے بھرا بھرا بݨ کے اپݨے کنوں پچھو ہاں، اللہ سئیں ساکوں ہیں واسطے پیدا کرݨے۔ اساں آکھݨے، ادھے آکھݨے ایبا گودا زندہ باد، ادھے آکھݨے ایبا گودا زندہ باد۔ وے مارکا، انہیں دیاں مائریں ایویں جیویں ساݙیاں ماواں ہن۔ انہیں وی ایہے تکلیفاں برداشت کیتن جیڑھاں ساݙے ماویں برداشت کیتن۔ انہیں واسطے کوئی وحی نہیں آئی، کوئی آیت نہیں آئی بھئی اے تہاݙے واسطے محترم ہن۔ تساں وی ٻہوں محترم ہیوے۔ تساں اپݨے حقوق واسطے، اپݨے بھراویں دے حقوق واسطے، اپݨے وسیب واسطے، اپݨے وطن واسطے اڳوں آؤ، اڳوں آؤ اور ٹکٹ انہیں کنے مطالبے کرو، ساکوں ٹکٹ ݙیو، ساݙا حق ہے۔ اساں پنج نسلاں تہاݙے اتے زندہ باد تے لائی کھڑے، ہݨ ساکوں کشا ݙیو۔ اے نہیں کر سڳدے تاں اپݨے بھراویں دی ڳچی نہ پئے کرو۔ جیڑھا سوال جیڑھا اگر کوئی دوست کریندا پئے نا، ہن کوں مخاطب کر کے تے ہن کوں جواب ݙیوݨ ݙیو۔ اٹھائی گیرے بݨ تے اڳوں دہ آن کریندو، سوائے پراڈو دی اڳوں پچھوں درکݨ تے گیٹ کھول کے نعرے مارݨ دے تہاکوں کجھ ہی نہیں ملݨا۔ میں تہاکوں سچ آہدا ٻیٹھاں اڄ۔ ولا اساں ݙیہدے ہیں جیڑھا بندہ ساݙے وچوں اٹھیا ہوندے، عام آدمی اڳوں آیا ہوندے، اساں پہلے پہلے ہوندی ڳچی پکڑیندے ہیں، اوندے پیر چھکیندے ہیں۔ ولا ویندے کتھے گودے دی جھولی ڈھا، اوندا آسرا کر کے ہݨ اساں جنگ پئے لڑدے ہیں، تحفظ گھندے ودے ہیں۔ وے خدا دے بندے، اے لوگ تحفظ نہیں ݙے سڳدے۔ تساں اگر تحفظ گھنݨے، اپݨا نگہبان ڈھونڈݨے، تو خدا دی ذات ہے۔ خداوند قدوس کنے ٻیا کوئی مضبوط پاور کائنی جیڑھی تہاݙا تحفظ رکھ سڳے۔ ایں واسطے میں سارے بھراویں کوں التماس کریساں اور تمام سیاسی جماعتاں دے ورکریں کوں اے اپیل کریساں بھئی تساں ہک ٻئے دے دست و گریباں ہووݨ کنے پہلے سوچا کرو بھئی او کیجھی ڳالھ کریندا پیا تے میں کیا جواب ݙیندا پیاں۔ ایں واسطے شفقت کرو، اپݨے حق واسطے اڳوں آؤ، ورکریں کوں اڳوں گھنو، نویں لوکیں کوں اڳوں گھنو۔ کیوں تساں اے لوگ جیڑھے ساکوں واٹس ایپ تے جواب نہیں ݙیندے، اٹھ اٹھ ݙینہہ تہاݙا میسج پیا رہندے، میݙا میسج ہی پئے رہندن، ویساں پیا رہندن، جواب جیلے دل چاہندے جواب ݙیندن، اے ساکوں کوئی اہمیت نہیں ݙیندے۔ ایں واسطے تہاکوں ساکوں چاہیدا ہے، تساں اڳوں آؤ، اپݨے حقوق واسطے اپݨے مطالبات رکھو۔ ہک ورکریں واسطے ہم سارے جماعتیں دے ورکر ہن جیڑھے، ہک ہک سیٹ انہیں کنے گھنو بھئی فلاں سیٹ ساݙے ورکر کوں ݙیو، فلاں سیٹ ساݙے ورکر کوں ݙیو۔ تے ولا ونڄ کے چس بݨسی، نہ تے مارکا اے دھوڑاں جھپیندے رہوے تے آہدے رہوے میݙا گودا زندہ باد، اے پئے آکھن میݙا گودا زندہ باد، تساں خود مردہ باد۔ پاکستان زندہ باد۔